عسلامة الناس الكل، مرحبا بكم في فيديو جديدة في الشان تاعي سيريال ريدر. انا سونيا واليوم باش نعمل ان بوك اول دو جانفيي مينلي. انا زيدا فما شوية كتب اللي في اخر ديسمبر هكا وكل دونك بيزيكلي اللي بعد البوك اول اللي فات. فوالا دونك انا منعملش برشا دي بوك اول على خاطر سي با دي فيديو كو جافيكسيون بارتيكوليرمون ونعرف اللي برشا فيكم ils pensent اللي ما عندهم حتى انتيغي. Juste pour partager avec vous donc mes dernières acquisitions livresques, les réceptions donc les SP, les cadeaux والحاجات اللي شريتهم ومنين bien sûr. نبداو بال réceptions donc les SP اللي هما كيما تعرفوا الكتب اللي يبحثوهم لنا les maisons d'édition. Ironiquement معناها بالنسبة لي هنا françaises, des maisons d'édition françaises. Et via la réception surprise معناها كل بالحق تبدا قاعد tu t'y attends pas du tout وتبدا تلوج على الكتاب كيفاش باش تاخذ وكيفاش باش تقراه وكل خاطر tu as très envie باش تقراه. وجي فاكتور avec un colis donc fille en trave d'Alexandra Coin وهو الكتاب en question. Donc, Aconitum, paru chez Aconitum, ou Les Passeurs, tome 1, Les âmes noires de J.B. Leblanc. Il y a chez Aconitum. Bon, à ce qu'il paraît, c'est un thriller fantastique, mais il a déjà créé tout qui est allé mon dernier point lecture. T'as un comme lien dans le barre d'info où c'était vraiment un coup de cœur. Deuxième réception, il y a les éditions Flatkin et compagnie. J'ai tué papa de Mélanie Richeuse. C'est plutôt un roman psychologique. D'ailleurs, Mélanie Richeuse est ergothérapeute en pédiatrie. Donc, l'ergothérapie, c'est un genre de thérapie pour l'affirmation de la personnalité ou l'autonomie, etc. Le dragon de Muvran qui me faisait de l'œil depuis un bon moment. Déjà, Krato Séverine de la chaîne Il est bien ce livre. Je lui fais confiance. De Marc Woltenheuer, j'espère que je le prononce correctement, chez les éditions Zeda, Slatkin et compagnie, donc merci beaucoup. Voilà donc mes achats. Chanson douce de Leila Slimani, il y aura le dernier prix Goncourt, donc prix Goncourt 2016. Apparemment c'est un thriller psychologique. Où c'est la première fois que ce genre de littérature il faut un prix Goncourt. Mon dernier achat donc de la librairie Clairefontaine Marsa, Valentin Musso, Les cendres froides, paru aux éditions Point. Valentin Musso, je l'ai découvert en 2016. Malheureusement ما قريتلوش قبل وعجبتني برشا البلوم نتاعو vraiment donc j'ai pas hésité كي ريت الكتاب تميت عليه direct. librairie أخرى في المارسا واللي spécialisée في les livres بالانجلي. Donc خذيت منها Hex de Thomas Oldhovelt اللي هو في بالي حكيت لكم عليه قبل. C'est un livre d'horreur avec un village où une femme a une sorcière. قريته en e-book معناتها من الأول mais quand même j'avais envie de le posséder en papier surtout les couvertures كيما تشوفوا مزيانة برشا. دي اشياء اخرين من الريدرز كورنر وهما هذوما كتب انا كما نديتهم دونك هما يجيبوا دي كوموند وكل. 4 كتب دو غراهام ماسترتون. اون سيري اسمها كيفي ماغواير اللي هي بيرسوناج برينسيبال. سي دي ثريلر زادا horrifique disons يعني entre thriller and horror. Donc Taken for Dead, Red Light, Broken Angels, White Bones. توا سكند هاند بوكس والا من لي بوكينيست. فما بوكينيست جديد اكتشفته جديد في المنزه. خديت منه دونك هذيا دو Erland Jul Indridason et Liseda. Je l'ai découvert en 2016 dans le cadre d'un partenariat avec les éditions Métellier ou les éditions Point. Étrange rivage paru aux éditions Métellier Noir qui m'a trouvé l'état il est parfait. Un autre bouquiniste ولا plutôt سوق في بالي سوق حمام لنف دونك شريت له انا وسحر واليسرى اللي هما زاده دي بوكتوباز وخدينا وقتها برشا كتب. خذيت دونك اللجنة نتاع صنعاء إبراهيم. هذيا من أحسن الروايات العربية اللي تنجموا تقراوهم. فكرني برشا بفرانس كافكا كتابو لو بروسي ذا ترايل. نلقى جورج أورويل دونك أنيمال فارم وكوم إلي أدو دينار ما نجمتش نخليه في النصبة دونك خذيتو بيان كو قريتو. كتاب ما تتصدموش انا راني ما نقراش دانيال ستيل. اما en fait le tableau هذايا اللي اسمه The Kist c'est un tableau de Klimt ou c'est parmi mes
تابلو بريفيري معناها او موند. كي شفت الكوفرتور ما نجمتش زاده نخليها كيكه في النسمه في الشمس وفي الواحد وغبره وكل شيء معذب بيا على الاخر. قلت اوتو نهزو سوا نخليه في البيبليوتيك نتاعي ولا نعملو جيف اواي ولا نعطيه لحد كي انترستد هكا في بالكم. من بعد دونك سي دي كادو على خاطر كيما العاده حبوني ودلعت و بليس جاي كريسماس وراس العام وكل بون احنا في صبرنا نعطيو في نويل دي كادو معني نعرف اللي حفله مش نتاعنا وكل شيء اما سي جوست بور لامبيونس. جي reçu في نويل le tome 2 تاع الباس ميغوار Les disparus de Clair de Lune paru chez Gallimard Jeunesse. وهذا جو سي اللي خذاه من مانuscrit بوانتين خاطر في بالي ماهوش موجود في حتى مكتبه في تونس مالوغوزمون. وانا ديجا واخذه قبله توم 1 لي فيونسي ديفير من مانuscrit بوانتين كيف اذا كانكم تحبوا لي رومان جونيس ولا الفانتاستيك وكل سي فريمون اون ساغا ياسر طايره. انا ما نحبش برشا جونغ سورتو هذوما العوام الاخرى مي جيتي امبالي وياسر سسبانس ولي بيرسوناج يسون هكا يزون لو كاركتير ترومبي والكل. دونك مون كادو دو نويل دو لا بار دو سحر était un thriller اسمه Le Diable d'abord de Franck Herriot. Je connais pas l'auteur, je connais pas le livre mais le résumé semble très intéressant. Encore سحر زاده هذيك لي زوز كتب خديتهم من ليفريس البوكينيست نتاع كل زيسولا دو ارنالدور اندريداسون. دونك وليت تعرف اللي انا نحبو دونك خديت لي بيتي aux éditions Métellier Noir ou Le Duel aux éditions Point. سامي رجعتني كادوات dernièrement دونك باش نبدا le dernier هو Paris est une fête de Ernest Hemingway اللي في l'édition magnifique هذيا chez Folio عملوا édition magnifique في نويل. هو يعرف اللي هذيا سي مون رومان بريفيري دو Ernest Hemingway. نعرف اللي برشا من اللي يقراو Hemingway يحبوا The Old Man and the Sea ولا Le Vieil Homme et la Mer mais انا Paris est une fête c'est mon préféré على خاطر en fait يحكي عليه هو une autobiographie en quelque sorte. Et donc voilà, Fantastic Beasts ما انيش باش نحكي عليه كي رولينغ. بون سي فري كو هذا ذا سكرين بلاي اما كوميم معناها تو بوتر هيد كي سو ريسبكت دو افوار سا. كوماك مكارثي ذا رود اللي هو زاد كتاب كيما ماركي معناها من الكتب اللي بالحق they change you, they change how you see things وكل سي تري بوينيون سي ايموفون على الاخر وان شاء الله باش نعاود نقراه دايوغ. وهذا ماهوش كتاب بالضبط اما سي اون سيري كو جادور مستر روبوت. وعملوا الجورنال نتاعو اليوت دونك خرجوه هكا كيما موجود في السيري بالضبط. حتى هوني كيف il s'est brûlé والكل دونك عملوه دو تيل فاسون اللي الاوراق ظاهرين اليوم هكا محروقين معناها سي فريمون كانك تشوف فيه الجورنال بالحق معناتها كان عطاوك الجورنال تاع اليوت بالرسمي اللي في السيري. اللي بقاو هما زوز كتب باش نوريهم لكم بدون تعليق معناها. ليديسيون مانيفيك هذايا وريتها لكم في الفيديو في بالي نتاع الكتب اللي نحب نقراهم en 2017 de Jane Eyre de Charlotte Brontë. Une édition magnifique de Les Fleurs du Mal suivie par Le Spleen de Paris de Charles Baudelaire. نتصورش واحد يقرا بودلير ومعناها il n'adhère pas c'est impossible. Baudelaire c'est la langue française c'est Baudelaire معناتها franchement quand tu dis français tu dis Baudelaire مش حد اخر معناها الاخر الكل discutable. Baudelaire non. وفما كتاب خديتها spécialement pour le giveaway. J'ai pas décidé شنو باش نحط فيه بالضبط اما je vous assure qu'il y aura de très beaux livres donc خديت pour le giveaway Elle et lui de Marc Levy, The Perks of Being a Wallflower, Bridget Jones' Diary في l'édition هذيا نتاع Perhaps You Can اللي هي فيها لي زانوتاسيون اللي معناتها مازال كيبدا يقرا بالانجلي يلقى هكا الترادكسيون نتاع لي زيكسبرسيون والكلمات en français. Wonder de J. Palacio دونك زاد نعرف اللي عنده برشا سوكسي سورتو مع لي جون وكل. ومازلت راني جو فو دينيش هكا كل مره دي تروك وكل دونك بقدرة ربي لو giveaway sera digne de ce nom. C'était tout pour aujourd'hui. See you next time ان شاء الله و ciao ciao ciao.